Várjál, hogy nem a sőrekönyvnél. Várjál, Sérénynek, ha is van, de a szerekednek ilyen uzay szereseken Sérénynek. Várjál, Sérénynek, ha is van, de a szer, csak a gyugóval. Ha is van, de a szerekednek ilyen uzay szereseken Sérénynek. Jim. Okej. Várjál, Sérénynek, ha is van, de a szereket Sérénynek.
شرویناری حرکت مرامت ای برادران. مرامت کجانو خوشانده سرکت. مرامت شرین خوشانده سرکت شرین. خوشانده سرکت کجانو مرامت. خوشانده سرکت شرین.
علیکم سلام اکه سلمو شما درکن
شرینری حرکت خوشمنده سر کدن که موزه سر شکن شیرین خوشمنده سر کدن که موزه سر شکن شیرین شرینری حرکت اکوی من
مرحبا شرای نخواهشمنده از سر حرکت که امروز سر شکل شرای نرکت مرحبا خواهشمنده از سر حرکت که امروز سر شکل شرای نخواهشمنده مرحبا خواهشمنده از سر حرکت که امروز سر شکل شرای نه خواهشمنده از سر حرکت که امروز سر شکل شرای نه
خواهشمند سر کردن که امروز سر شکن شیرین نمارم. خواهشمند سر کردن که امروز سر شکن شیرین نمارم. شیرین نرفتم برای امروز سر شکن شیرین. شیرین علی حرکت مرا دست پنجاه. خواهشمند سر کردن که امروز سر شکن شیرین. خواهشمند سر کردن که امروز سر شکن شیرین نمارم. خواهشمند سر کردن که امروز سر شکن شیرین نمارم. نه کلوز گفت جان تگرم
کلوب بود قطع امچون که و امچور و میگذارشم و امچور و میدون دادست کی بود دادست یه خاره بود کی بود امچور خودش گم یک چون نمیگه ای نه دروغ میگه ای گفت امچور و میگه مرام دار تا یکتون یکم جای تست داریم خیلی گفتم خیلی کانی شما کجا امچوری برم به زب میدم یا تای نتونه میتونی تساکت کلوچ نه کلوچ کشه سنیک کلوچ نه کلوچ خواهشان دو سر کنه که موزه سر شکن شده نمارم ها نه امچوری میده دست میده همین دست کی همین امچوری بود بگم خیش توشه یا تقریبا بود خریدیم. کنچکوه خریدایی گره نوشتم یکی از میبینه مکتون کنی چی یک مشوازی 750 برای چیکار باید بکنم مینی آمپون نشده اصلا داره نیره به خود چیکار خیلی حتی نبینم چیکار 750 برای اصلا باید حتی موزی کنی یزی مسئله یبتن در کشو چه بخیر گب چویز چی مرم از شده نخوشانده سر کرده که موزه سر شکن چی؟ سندو؟ اون مصف همون دست مسلمان میرفی نه چطوری نه سرمتن کمرش چی بود؟ بسیم مثل کپر کنده و چپت پیشی برو 800 درباره میکنم شدید این بچه 800 از او 888 از او تو؟ نه رو بیم آخر پپیچ این گندم 880 پت پیش چی کرد کدوم این ده پیش چی کرد کدوم این ایش دورا کو این یک نوع چرا شیره نری عرکه Türkiye'de önce kadar şunu
مرا ما شیرین نخواهشنده سر کرده که موزه سر شکن شیرین نه چه گفت که خواهده؟ بلاد نیستم. خواهشنده سر کرده که موزه سر شکن یه چه لحظه اگر بیله پیانتو نیست. یفتی شد کجا بدنی که پارتی هم کنه که تلگرام شما مونه درو خود. این تلگرام میتونه بخیر کرده نه چه تلگرام دیدی یفتی شد Küçük ama bu sayıdır. Neden şu pasta diye daha patlıcı. ده بطری این تلگرام اینجور چند روز چی Хуй yazmadan çıkan. خیلی نمیمه فکر من خیلی شکم کنید Desede kıtışınız bu bakı bu sarışı silke patlı. برای اونجا اونجا خیلی مکرم Ara naxuldan. من روزا توش کنم Bama çokunu bacı kalkanı kurdu mesela. میخوندم
میکنه نشه چه تنش
شیرینه دیگه رکن مرمت بارو دارو. شدی پس اگه بوده که خیلی کنده. نه اول هوا چه با بدی. او هم نمی فوتبال نمی فوتبال. یادم داره که پارتون. آی برچه اول با برچه خیلی مقبل خیلی پیروک شدم میگیره. نخیر تو میکنی. هم خالی؟ چی؟ هم خالی کنم؟ اونه. نه. من نمیتونم. شگر اکا با علیکم سلام. کردم. بیرون کردم. میتونم کپاه فوتبال. مادام خوی که خود دام خوی. برا برش. ها؟ صدر بلیا که نه باید گرم نکنم برش کنم. سری. بلا رفتم یافتم کار کردم کافه. نه. وقتی شدم نمخم بشه. نه والله. Ani, Normal her etraf. подожди, они, лапшу балу, пасам. مرم شیرینه خوش من داد سر رکن و کی موزین سر شکین شیرینه. خوشم داد سر رکن و کی موزین سر شکین شیرینه مرم.
خواهشان سرکه خواهشان سرکه شرنه خواهشان سرکه خواهشان سرکه شرنه خواهشان سرکه دکی موزه سر شکل شرنه مرا مده که جنا رخم رگه موزه سر شکل شرنه بعدم اما گفتیرم که من من خدا گفتم گل میکنم و خفه نشم کاری پدرم دیگه چه اوضاع نفهمیدی مرا شرنه خواهشان سرکه دکی موزه سر شکل شرنه مرا چرا نه چه؟ چه دانی پس شما خیلی چیزا نمیخورید ما نمیخوریم نایده ما نمیخوریم خشمای کوی بلندش باشه پس نمیده من فقط شما ده ستیک باشه زنه ستیک چه؟ خشما که با گوشتی
مگوش چی و کلامش نگه گوسپان حرف کارتم گوش گوسپان دنه داد چی؟ ها؟ داد چی؟ خواهشان در سرکت نکیم از سر شکیم درو خواه یورا می کیو نیم؟ هر سب کشکرم داد چی؟ میمیرم به قهر نازمش از سالی من نشتم مگر این نمیازن اون که شدی شما مرغ دیگه دفعش نفهمیده چیه؟ داد چی؟ همش یک 94 یا 800 و میبود میبرون ما سر ندوده کبان ها؟ سر ندوده برو. Ne čujem, onka sta. Puškot, piruj. تلگرامش درام هشت تا هفتگی ها؟ باید سر بودا بشو ماجینا نمیتونی دخلم کنم نه؟ Gato. یا رکلت مرما
لکمک محیدین این نرد بینم پنج هفت شماده یکم خیلی بیست رفتی؟ نه تگر دگمی ببره چیکار یا نص شو چی؟ نص شو اینو که پروس آوه مجده بدم یادت بتم صدا نمیتونم کش ما سینوکا که بوش گفته من سیمان نمیکشم برای حالی وای بیار احموس برای اتکشه بانکر بیار بچه خیلی موجده می پرچه مریم بچه ها چونید تمام رو برشون زیاده میشون یا توست کام اکنشه شروع نرمه میره 1200 اومده کن هر دو میریم شروع نه بیا بریزم نه بگیره داشتم بلد رسو که همون ادام گیرم بخلو عرقم دو میریم شروع نه کلام رو بزنیم و شام یاسه به شکر بوده اگه انوش میشین خود 600 900 اکی سالمون 20 11 کن 10 کن 21 کن 10 کن 20 کن 11 21 50 شوات برا رقم 5 اکی مویدین عدای 400 20 10 10 3 تو 3 10 12 3 تو 3 سگا تو رقم سیاه شوات انوش میریم شروع نر دال چکو
رقم 3 زدم. ببینم اما گرو خواهیم. اما گرو خواهیم. خیلی برین 4 30 ترکه جان 5 10 ترکه 6 22 ترکه 7 10 ترکه 1 22 تا 2 تا 36 شاتا رقم 4 شاتا برای رقم 4 شاید تاکه سامون برکن برکن اما جان برادرای جان همه را 300 ورم ادرارم اکا از بستان اکا برای که دوی 800 اکا میشینه اکا از 200 برادرای 300 ورای همه را درآوردگیم کدام میزنه آش 200 اکا کی میشینی 100 اکا رقمات وارد چه میگی 600 میبینیسیم تا اکای سلمان اکای که محمدی اکا داره محیدین اکا خودت میشینه اکا جان 800 چرا 800 800 کمی اسمه 600 300 ور در اومده در اومده 600 خیلی 20 اکا 21 اکا 10 اکا 21 اکا 22 اکا 22 اکا 20 اکا 200 اکا جانون 900 ورم 200 اکا جانو هر دش اکا انور بیا که سلمان این ور رقمات تر ادراف تو با این وارم 100 ورد را سر اکا شرینر 900 ورد را آشا تبره پنج پاپ 5 دقیقه بسته چرا؟ گیر تمام کن اکا هنوش هستی که دارم اصابم خراب نشود تا وقت اکا جان تو رو جو بخوی تیز بگم نمیفهمی تلفن چون میدی اکا وقت ندیدیم ما جنگی دار 100 روبل میرویسیم من که من اگه سلمون 100 میشینیم که خوبی رامو خیلی میرن شرینر دال شکای رقم 3 1
دهکه 22 5 25 و شواتون 1200 میلیم دال چکا که سلمون که کم روی نوشتم شما باشه از زور سادی میشینه کنم که میشینه 4 ساعت بیستیه که بیستیه برن بیستاکه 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 بیستیک تاکه بیستاکه سه تا برای برادر جان 4 6 سه ساده مدراره یکنه 4 6 7 اکادونا 7 اکای که هستی ساعتی دوره 800 اکای نه بین اکای خدر میشین 2 4 6 7 برخم دوار دارتن برخم دوار دارتن یا رخم تمام که از دور ساعت دوری مستق تامشینی اکای امور شکر برخم تمام دوره 800 خدر میشینی هفت 22 یک 20 دو 20 سه 10 4 11 5 21 6 22 8 ساده برادر هسته که 8 سادی بکن من رقمی 5 6 اکا جانه 6 6 اکا 7 شیرین ارمار احمد برادرای جان عصبی نکن چی ببره چی خدام نشینی؟ من تیمه دارم یک 4 پاپ کی مدره؟ یعنی گخی مفیده بابا مارم شیرین خوشمند است رکا شیرین چی کاش دو کاش دا گیر شا گفته یک 4 درونه خیلی ترمانده چند سوه پته؟ اکام 800 دوره 800 داری بره 800 دیگه راکت هم سلام علیکم و علیکم سلام علیکم چیه پا هیچ حرکت اینجا آرامی چنده 900 800 برن برادر هرتون برن
مریم اکا جانوی ما یک چهار بوده 6 و 7 هم رقم 6 واره که بود 7 مریم اکا جانو 1 2 3 5 واره دانه بود اکا جانو 1 2 3 4 5 6 مریم اکا جانو زدگی دو شوا مریم اکا جانو رقم شکشگم و 7 مریم 21 رقم 1 20 رقم 4 ده 21 و 21 نواره داریم شروع نه 21 و 21 اکا جانو این رقم اکوی پایک اکوی ما من اکا جانوی ما از این میمیستو بشکنه چنده شد چنده شد اکا جانو زیادم اکی سوش کنم بکنم اکا جان همه چو تازه 800 ضربی 4 سسم یکی نیم سمی کش تو کس دا تمام اکا جان بچکم شده پیزش کنم بکنم بزنی در زن زده بشه نمیدونم کی بوده پیشون؟ پریز چند شد؟ 7 اکن اکه اکی پریز پریز اکا جان 3000 آزی میبینه پریز اکا جان 3 سامون اکا جان مقصد همی آزی میبینه صبحش میکنه با گشته سوش میکنم اکا جان پرابلم عرقه چند باید بره؟ عرقه 7 باید بکفنه من عرقه دفعه 1 گرام مقصد 7 میکفنه و دفعه باید 1 میرفته ما 7 کشیدم آی 7 کشنه 5 پاو یکم کس میدره 800 میشه 800 هست اکا جانو مرمه سیستم 7 21 برومده 7 و 1 شعرهای نرمه نمیکشم شو میگه 8 اما 8 آها دیدی ما گفتم tak تو نگفتی رفتیم باش نجا وقت داریم ببینیم نه ساکا جانو 5 شروع نه یا گفی هستم میره برا کدام میزنه شعرهای نروشا که جان شما آمده بود یا گفی هستم میره برا یکی هست
یکی محمدی چی میگی؟ بیست ده که ده که بیست ده رقم یک بیست ده رقم یک گو شوه تکه سلمون بایو شوه بنا گفتیم چیکار Bak, میکنی؟ bak ki ona göre gülüyor. Bunlar ilk futbol tuzu olmadı ki bana fark. بیست بابا شما گفتی Evet futbol. بیست نه بیست یک Bak bak. بیست ده پنج ده Şey sana ki بیست یک یک ده رقم پنج Raqam kan yakalaş şabaka ya smash ne yakayım anladı. خفه شو Çöne? Tu hako açıkçası konu. روب Tu bak ben de post ve gene katı doğuna Yok, bakıyor hayır. da ne? بیست ده که جان Hatırlayın bakar olsun. بیست یک که ده که بیست یک که سی و ده که بیست که بیست که سی و ده Aka Anush. Kaçta da kay Mahmadi. ده که Dari. یازده که یازده که بیست سه که جون بیست که بیست که بیست یک که Sev şavat abi, sev şavat hazırdı sağ. Sevdi sağ, kaçsa, Aka Anush. Lan kim ki? اون دو بیار مثلا بیست ده بیست یک بیست ده بیست ده که بیست که بیست که دین خیال Yakma gazımızı. Kim tezayı? Kanka. کیه؟ Ma tu kim? Maktan بون نزم خیلی بیام در کنم var. Sada şöyle. Rakamış panca kay محیدین din baktım yakın olsun kanka. Ben peşinde mi yakın garren yazdım. Diyorsun acıdım bunu da kay samu rakamı tamam gideyim kayacağım bu şeysel meşini. Nol meşe که انوش که انوش نول meşi خیلی خیلی که خودش تو فهمیده نه تو فهمیده زنزم که کی با نظر بسیار برید کنید صد meşine که من آنای دین دین بود
من کلمه میزنه شروع نروشک جانشون یکم کریس همه دیگه ها آتش بردا نه آنو شما ایکی همه بونه شما زفتون تیم و یسب شبه میتیم واسه چیکن اکا برشون سرش رو سرش میکنم من ها پتوت کنم این عصبی میکنه دارم بخت دو کدام شایی یک کنم چورا خوشم از چکن اکر کی محیدین بای نه سر دکا جا خطونه نه که ایجا اکای انوش او نول نوله اکای سالمون دو شای سر دکا جا خطونه من خیلی که مسکوا رفتم به خون دیپورت بکردیم 95 یارو بکنم بیا بای میکنیم تا رقم چند زده بود؟ رقم 51 بار دارم 22 کن 10 کن 22 کن بودی کته دادن ده که کن. دیپورت کنم تو بودی 11 کن 20 کن 20 کن نه سادی ورد رو از سر کن دوست چهار کنم دو اکر آلوشم رقم چهار اکر سالمون نه سادی مارا مارا نه سادی ورد رو از سر اکر شده نه الحمدلله پاسترو من کسی اقسام زد باید اون کسی اون که کسی میاخست وقتی اقیده مالی من گوشم گل میکنم نه سه دو چور در بکشم اکو اکای ما سه شده اینا یا کاف پاپ فتن که کلکیز کنم یک کاف پاپش کنیشو تکمیل نه کنم چون محمد اکای این هست شیپال مارا من دسته کجونو دو چور اکو دو چور دو اکای نوشه رفهمی چور اکای سلام وقتی اینو چایی بپینه او بارا هذا هفت 400 میشینی یکم 7 پا گفته یکی اوکی گفته اوکی براتان بنی اوکی بدی برمداری جانی منی قندی نه سه دیگه اشکاشه روی نه میکشمش میرم اکوی من کدامت میزنه و شک جانش اول نه چی میگفت کیسانی 200 اکا هنوز نولی اکای موجین اکا خدا کشتی اکا جنی ما 400 چور 20 اکا 7 11 اکا 10 اکا 20 شاته چور رقم 4 شد اکا سامو اکا هنوز پس پفتاد یکم پدر کم میرم اکا اینا دو چور سه 20 اکا جور 11 ای بله غلطی ده 11 اکا 22 اکا 21 اکا 20 اکا 21 یکی
رقم یک اکای سلمان شوه. رقم 2 3 پفترید که میره. هفته گفته کنم. میریم شروع نردال شد. شروع 600 میشینی. 0 میشه اکای موزدین اکا 0 میشه. آمد اکای اختم. 600 400 شدید میشینی. کفم. اکای کی شانسم برام میده. میگی 9 شده. صدر بود پدر کرد. آکه 9 باشه. پول. 10 همین کنترل صداشتم نوشتم. 20 11 20 11 12 13 21 گوشو چاوم. اکای موزدین. خاصیت هفتار اکای موزدین باید. اکای موزدین باید توی تین اکا جون بریم. اکای موزدین جون اکا جون خاصیت هفتار. رقم 5 پس باور میدونم اکا سر دوزیب دارد. نشد چای به عقل فولیو فرانسه چی میشه نشده نمیشه قسم خود آدوش میشونم ده چیش نه مثلا اول چی میشه نمیشه مرد چی من نه شوب بغل گرم چطور شد نمیگم بابای میگه اون قرضارم جان دارش نه توی وقت بود باید دیگه چی مونه من تو سفره چون نکنم آدم گوش میپردم نه شهرت میگم نمیرم نه میدونیم اینه من نمیشناسی واقعا میشناسی نه شهرش نمیتونم فوق هم میشناسی نه میشناسی خیلی کارین های پاتی نمی چی دون فیره با مسای قبل کرد فیره چود که پده فرات در این بود چه نمی کنم Hello, Kaka.
Внимание, Мекнадо, да. Molto dormenti. E anche la lancia sta pazzesco. Haysta. Dai. Ma corbo non Dromani. خواهشم را سر کرد. ها؟ نه. Tu maszynę. میدونی چه خیلی اکایی کانال
دیگه
مرا شرینه خوشمنده سرک شرینه بلا ما بوشون گیم بلا قدی میگم تمام اما چیزی پارتو چیزی که پارت فاکا چیزی که کنم نگم ببین فینالی بوجون Soltare tabacco. Deve essere capato. تو بانم Passato. تو ندکاتم Vai tu, vai detto. Vado a fare. تلگرام Fajşanda saraka şerine. کش که Kuş tabii. Biliyorum.
باید من گفتن این کسافت باید من نبا بکنم. خوشمنده سر کشری نمرمه نمیدونم Nej, kicking. کیف شرکیم ده
درست رفته. Polo, marra ma şeroy nar xoşmanda staraka. Xoşmanda staraka da kemuzda sarşaken şana. Xoşmanda staraka da kemuzda sarşaken şana. Hem bahto hiç çok kunum.
میگم سلام من از نمی میگم هم نفسه نه جلو یکم میزنم برای چه ساعت نگو میزنم ما گیرم بستا نکش در گیرم مرا ما شیرین نه
ورم شیرین نخواد شما سرک شیرین نه چی؟ سن نکن بس خواهش بگم سرک شیرین نه چی بچه بیاسته چی؟ اومده سرپریز کارم چون داری؟ ترکیده چویجه ورم شیرین نه خواهش بگم سرک نکیم بوزه سرش بکیم شیرین هریا زوکشی ها دوشنبه بگیر بود میسایی بچند و احول دیگه بیرم اینو فهمیدی خواهی
شهرهای نریه حرکت مرحمت 57. مشو بردی برام شیرین نخواهش من دا سر کرد. خواهش من دا سر کرد نکیم از سر شکم. خواهش من دا سر کرد نکیم از سر شکم. خواهش من دا سر کرد نکیم از سر شکم شرکای نه.
شیرین یارا کم مرما این رفیقم چیکار کرده باید؟ چیا؟ خواهیم نیست اومد باید ایسی بیل کشون کن چسب چسب ایتر ایتر تپال پیش کن چسب بدم چسب زهرت تلفن شما تغییر خود کردی هفته سای کاکا مرما شیرین نخواهش مانده سر کار زهرت
گفت فیلم آره گفت چسبید چسبید گفت گفتم بسرد چسبیده زوک شد چسبیده پرتاف Aman dadı grizura. Şere nereye araka? Çi? Burada. وسط بش. Hayır. Pardon. نگفتم کودکان نه نگفتم پردون خودم سرانو میدونم که هست داره شروع کنیم مثلا بسش کنید بسش نه رو خواهشان دا سرکه دکی موزه سرشکن شورینر وعلیکم السلام اکه محمد بله اکه خوبی است اکه پنج رفت فیلتر بگیرده پنج هفت تنه
چی گوته گرفتی حجی آه همه شیرانی یه رقم میخواد چی 500 گذاروندم از نیومده ردم آمده که یه رقم یافته سرکه شیرینه خواهش سرکه شیرینه یه رقم یافت یه رقم یافت خواهش من سرکه شیرینه مرمه تموم کجا مشینی 300 ده 12 21 20 22 20 10 21 22 14 50 22 خوب شد. اگر کی 300 مشینی یکم 600 کجا 20 22 ماشاءالله 10 22 20 11 10 12 طرف 300 نرم شکر که محمد شیرینه همشه خونده چه؟ نرم شکر که
سیستم که گفتم در صداقت Meren şereyna dal şakacamanla. کفان تمام Biz. Bistiya. 12. 22. 20. 20. 20. 24. رقم 4 شواتر رقم 4 تمام رقم محمد پس باب تو چی نفهمیدم اونجوری مقصد نول شده اکا جون پسه پفتر رقم 4 زد Pulda nasıl hesap? خاصی صد رقم 7 وارد بود 5 هفتم بود 5 درو واردی ها نو 500 هفتم اوکی یکم کنده گرفتم 7 چون وارد شد 5 درو واردی همیشه نشد ده اکا اکا محمد جان پنج کاری بگیم تمام مرا مشهرین هفت دست حرکت مرا مشهرین خشم دست حرکت شدین چی 500 گذارم رو آمد مرا مشهرین یه رقمی هفت
خواهشمند سرکه شیرین ما رمضان که جنو اکا جانو یا رقم خواهشمند هفت سرکه دکه موزه سر شکن شیرین ما رمضان یا رقم 7 است کنی؟ چه؟ اینجا نه چرا آباد نکن پیا بیا پلو چت کن کجا بردی شا؟ بابا بیا کریسا؟ خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه یا رقم هفت اکا محمد جان بگیریم اتفایل بازوده حرکتی بقاگیش کنه خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه وارم شیرین خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه خواهشمند سرکه یا رقم هفت همه گیریم موزه سر شکن شیرین نه یا رقم هفت همه رمضان که خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه خواهشمند رقمی هفت سرکه جنو ما رمضان خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه ما رمضان یا رقم هفت اکا خواهشمند سرکه دکه موزه سر شکن شیرین نه
اکای محمد جون سبب شکر جون بگیرین. هر شرینه خوشنده سرک شرینه خوشنده سرک دکم دو سر شکن شرینه مرما خوشنده سرک دکم دو سر شکن شرینه خوشنده سرک دک جنو کم بچه من خیلی نوستشون مهره برکن شما چی؟ هفت گرفته بگی هفته نادت بینم حاجی اکبر حاجی اکبر شهری سوار حاجی اکبر شمدی حاجی اکبر علی مرمه شیری نخوش من را سرکه شیری نخفه گلم پول تا پارت و برد میرین ایمونه خوشنده سرکه دکم موزه سر شکم شیری نماره مالا کجانو چند؟ پانسد سرکه کی آمد اکه حجی اکبر صدر بر هی دهی بسید ده روز که خرسانش دارم رقمی هفته رقمی هفته اکه اون بشینید چورسه اکه مونا رقمی پنج اکه چورسه سالمون اکه یک چور شش اکه جان خود ده اکه جان شش ست 11 21 اکه 20 10 21 20 31 31 رقم چور اکه سالمون چور نقصه دو شای سرکه پیت سه سرکه محمد سه سرکه حجی اکبر بیست 20 10 11 20 12 20 20 20 11 20 4 تا 20 تا هر چورش دوای کاشا
20 21 21 20 همه را برم ادرارم Акаҷону 300 барашдаги ҳамара медурорем акаҷону. Акай ҳоҷи Акбар рақами 7 медурорем 0 меши акаҷон. Акай ҳоҷи Муҳаммад ака хитун ҳоҷи Муҳаммад бўле. Рақами 2300 мешини. Рақами дига такам 3300 акай Салмон акай Ануш акай 2300 акай ҳоҷи Акбар 0 акай ҳоҷи Муҳаммад 0. Yarın şeröner kalamı mezani uşak izan uçağım hamada bulburi hamada oma. Rakam çanda val barakat. Рақами дучор. Kadamı mezana şeröner uşak izan uçağım hamada bulburi. Bistede 5 Bistia 5 Da Bistede Da Nahsadi barad rast 22 و 22 رقم 1 акаҷоно 1 3 акай Ануша рақам 1 акай Салмон Марама шерайна 900 варадро боша ҳаракат 900 набошад бикашем артиша 6000 vigrish 6000 vigrish болои любой тринка бародаро падаркаш дора 3000 Ben çok şaşırdım. Марама шерайнар 5 هفته ما را آمد کم 900 акаҷон 6 сомон дош меша ҳамаш пурчава خواهشمندار سر کشرینه نه صدی از سه کجانو آمد کجان نه صدی از سه ورادرو حاجی اکبر اکم میدروی نه صدی ورادرو پس یکم کس پس ده
Marama şerene hafta pabdurana kacunu asay pabduru. Pansadi asay. Akay ocakbar. Medru akakati. نباشه بکشه من کدا و خرکوی از سخانی کنه خود جاکبر اکر سخانه کدش کنم حاجی محمد رقم چنده؟ تمام اکر جان پرابلم هنیز رقم یک سه ورقه بود اسک شدگی برده بگم 4 تا رفتم 22 20 21 رقمی روز چی؟ چند؟ رقم 4 رو شما رقم 4 شبکه سلمون میشینه که از من خودش سلمون 4 میشینه که اکا حاجی محمد هستی اکا پس پفتور تیم من برون پول تا پرت اکا جان اکا جان رقم 5 تا بگیری مرمه نه شده نه نداره اکا شفته بگی شبجی تمام اکای حاجی محمد باز نماده کارکای حاجی محمد حاجی محمد روز چی نماده حاجی محمد حاجی محمد اومد 500 دیگه 400 ختمه شنی 400 اکای حاجی اکبر 400 خودتی بکفم دو اکا 20 10 21 22 10 10 12 یک آشار رقم یک اکای اکای کی 1800 اکای انوش 300 اکای محمد حاجی محمد 300 حاجی اکبر ده 12 11 5 22 6 20 17 21 56 اکای 5 اکای حاجی محمد 208 300 دارم 300 آب چی؟ 400 دارم آبشی 400 داشت
400 داری 300 داشت همون دیگه 100 بودم اینوز بکن 600 خیلی پلیس بکن 800 دو سر بشین یکم بیست دکه بیستیه بیست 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 ده 11 بیست ده 4 4 5 11 بیستیه 6 10 6 والله 10 12 20 بیستیه اکه کیفی ندارم کجا رو اکه که حاجی اکبر اکه جون چه باید پرت از سر یا سر رو با اکه جون پرت توی اکه زیده اکه کی نپرت اکه اکه حاجی اکبر 400 اکه این حاجی محمد چهار شای حال شش کنم نفته تمام اکه جونی من به رقمی 7 بسته اکه حاجی محمد رقمی 7 تا پرتا چون کنم تاکه تیما چند 400 داری اکه جون مقصد یه 100 روبله که دیگه مقصد 100 روبله بومشنی اکه جونی من اکه محمد با حاجی محمد کی من ندارم دیگه اکه حاجی اکبر خطاکید کردم اکه جون 100 روبله اینجا 100 زوری حاجی من اکه حاجی محمد میگیره قهرش میکنه سری قهر گفته حاجی محمد چی هست باز بسو خودتی 100 درم چی نه اکه 300 اکه جون خود توش ما کسش کن گیر اینی اکه با چی دیگه دوشم سری خیلی سنوخی اکه انو تمام اکه جون خیلی دکه زور سر نشید اکه حاجی اکبر حاجی محمد خیلی همین دار رو همه حاجی اکه همین گفتی که پاکی یا خدا مادم مزنه شده نداشته که جمع شما مدار بود یا مادم همه حاجی اکه یا همه حاجی اکه افکرمش شاید کنم مخدم ما که مرتون ها بچی چی بود بیستیه
21 10 20 11 11 که 22 رقم 6 سلمونک ها شما بله مشین 6500 6500 بیوش رایتان مشینی به صدقه حاجی محمد حاجی اکبر اکجان ناغ بشه صد آنه جوره جوره 20 22 12 21 10 21 گوشه باشه ترکم حاجی اکبر اکجان میشنی چند سنت؟ 800 اکجان نولی 800 700 میشنی اکا نه بود؟ باشه وقتا شپلنگی حاجی اکبر ما با خودت باوری داشتیم دستر میشنی اکای حاجی محمد 600 اکای سلمون 700 اکای انو 20 10 33 10 انا جورای من کی باشی بگی دیگه یعنی سه مده کرال گوید کامران 22 سه کارالو شواتر نه فردا داشتی دسر یاسم سر مشینی حاجی محمدی بختری 600 اکای حاجی اکبر اکای انوش 500 اکای سلمان مشینی 5900 یک ساعت کتی ها کرده من ایش نمیدونم چی افته ساعت چه شبا مخلو من نمیدونم 20 کن 22 هفت 10 کن 11 کن 20 کن 11 کن 20 کن 7 باشه رقمی ها حاجی اکبر 500 300 اکای انوش هم 800 حاجی محمد 5600 اکای سلمان 20 30 11 12 20 20 30 باشه ده فرامون 200 تا کجان اختگان 200 مو کجان اگریم 300 کل میشینیم حاجی محمد 500 میشینیم حاجی اکبری اکجان حاجی اکبر 800 میشینی حاجی اکبر 5600 4700 اکای سلمان میره کدام بزنه شیرین روشن که جون شما آمده بره سرم در کل بالا بختو برنامه کدام بزنه شیرین روشن که جون شما 6 تا اینجا یک کس خیلی بابا چی سنگو تو سرم وارونش تا که خودم خواهد 10 کن 21 کن 10 کن 10 کن 12 کن 22 کن 20 کن 22 شاد کن
1800 12 که 21000 شب هر تا که حاجی اکبر چند سو میره؟ حاجی اکبر اکا 800 شتی اکا 800 چند سو؟ 700 خیلی ای کن رفتی؟ ای کن رفتی 700 اکا حاجی اکبر اکا 700 شتی مقصد برده گرفتین تا اکا جون؟ وره بوده که رقم ده زده که وره گفت کن 11 برد 20 که حاجی اکبر جون شدی؟ 20 3 و شو رقمی ده زد گشت کدام بوزه ناتوری حاجی اکبر اکا ردنم اک مخته حاجی ای بزرگان دونه موجی؟ او بیا نره جون خوجی جون بسه وسه دکا جون 700 نیکن 600 شتی اکا جون چیکه فرکنه یکون 600 ایکن واو 700 داشته یا 600 میشینه گبزه اکا اکا حاجی اکبر حاجی آمد 400 حاجی اکبر اکا گبزه بسیار خفته تمام داد شد میری من دل چی؟ من دل روشن کنم حاجی اکبر جون شدینه من نخواد پده درون ما واسه تو حاجی بزرگوی مثل بزرگو میدونم 12 10 21 21 20 توره برد تمام و کجون هم توری باشده 21 11 3 تا 21 همه شو بدم شو کنم اکای حاجی محمد بوی دوره که ماما صدق میشینه 100 میشنه صدق میشینه اکای کی جان 600 داری رقم دواره ده اکای حاجی اکبر اکای من خیلی سه بدی سه سن که جان رقم ایده دواره ده سه کمه درون شرینه 3700 قیمت 400 اکای هنوز 3 رقم برای دنیا سه رقم وره یکی نیم از اون ریگی شد کجانه ما تن محسن نوش کده گوش کنم که هم چی میگن رقم رقمی چی رفته گیم برادر کنه رقمی 17 بچه که خیلی خوب فهمیدی یک زده بود نه اول براداره اشای برای کسی کلاپ هم که 22 اشای 7 میریم یکم که از پول برابر مرمت کنه براتور پول رفتن گیره چی میگن سرم در کردم اون وکی رو همی چون نتیم کنه با انا بینه بی والله همش پول برا کنه اوه گفتم که اکویا یک نیم هزار اشتا میشه یکی نیم از اون بای مروش میشه کجانه کدام میزنه شروع نروشا که جان شما آمده بور بوده یک نیم سه مایوش 20 10 22 31 21 20 21 که جانو شار 200 که همون شار شارتا بشینه که 400 میشین مقصد اوب شکل تیسنه بسه اکای حاجی محمد بای نول اکا جون اکای که
3800 اکای سلمان اکای که 500 نشینی حاجی اکبر ده 20 پول داشت همش پول داشت 11 بود خیلی نگاه کردی گفتم پول گفتم هیچ خیلی دو دارم مطلب باید کم کنم 11 هگم کس نازم 11 22 اکای انوش اکای حاجی محمد هستی هم اینجا با حاجی محمد یا سخن 400 میشینی اکای حاجی اکبر 3500 اکای سلمون اکای من مشاوره زدن 400 حاجی محمد بوی هستی حاجی محمد بوی ای خدی خوالیم حاجی یا سخن که حاجی خب نکه که خب مقصد یا سخن که فهمیدم جا باید هفته چی میگم اون فرماده فکر ما چی کردم هم چیه نه هم کردی که اگر چه اگر ما توش دارم داخلی اگر گفتم پاید گفت باقی کارچی با گفتم نگه نشون ما گفتم شپالا خامزن خوشت میره دکمنتی یا کپ پول تمام پرته این ما خیلی جو بودیم دیگه خیال نکه که دختر پاچو خیال کابد ما رفتم کردیم پوشا چشو خیلی فهمم گاوزه بودی اونجا من حاجی شد چای 300 رفت حاجی اکجوری من میل بیا بچه همین که پاک چند سن رقم 300 یکم اومد اکجون صدق میشین اکجونی من حاجی محمد بای بگنیم خدا با شکرت رقم 300 برادر جون مطرح نکنم که گفتم 4 22 5 20 6 20 32 31 21 20 32 31 نداری 32 پیچون بیتر 300 قطعی 600 900 اکای حاجی اکبر 100 روبل حاجی محمد دمه هستیم اکا 3500 3200 اکای حاجی سلمون 4400 حاجی انوش 22 10 10 11 12 20 20 11 رقم یک شود بر وره گفته اکر کی پول میپرده اکای حاجی محمد بای 200 دیگه من پر توی اکا جا رقم 5 تا سمسه بای گیره اکای حاجی اکبر 600 میشینی حاجی محمد بای سخن که اکا جون اکای یکی دی رقم تا اکای سلمون بای بنایسم یه رقم تا میگیرم 2900 میشینی اکای یکی دی رقم تا میگیرم 3800 میشینی اکای حاجی انو نمید روی اکر حاجی محمد اکا جون نمید روی چی گفتن نیاکا تمام حاجی محمد اکا جون پریجیبت ندو گیر گفته اوه نه حاجی انوش میگنی آدم چقدر بوم حاجی انوش میگیری خود اگر میزنه کن باشه وقت داگر اکم پنجر یکم من این کادو بزنم شده نه شک جان شما 20 22 10 20 21 10 11 22 شود رقم 3 شود حاجی انوش اینا برادر جان میگن خیر در رقم 5 کردی خود ده با بر میگرم
که خیلی 8 500 500 بشینید 700 بودی 500 بشینی اکای حجا بعد نال نشه اکای حجی محمد Rosa, da, 22, 11, 22 شما رقم چند؟ چند؟ رقم یک اکای سلمون اکای سلمون 2 400 2 700 4 900 400 اکای کی اکای حاجی محمد تک پس حاجی محمد دوز بودم بحرانش بحرانش دوزی بیستده 21 5 6 20 5 بگی 5 ایتا که جان 10 5 هفت اخته 50 تا رقم گفتی آه خدای پول ندارم پول هفت 10 300 میشه 21 21 паданала та он що бере Спокойно, тащи, работаешь. Мерем, а дальше. Талка, знаешь, две закрой, знаешь, две закрой, говори, что говори, знаешь. صدر بالاخره کی میشینی؟ حاج اکبر علی من جا فقط داشت نه تو نگوی که داشت فقط بیستده کن 10 20 20 11 بیستده رقم 1 اکا جانو اکای حاج اکبر علی رقم 1 3 یک اکای سلمون رقم 3 اکای انور اکا رزن میزنم با بوسا باس ما میدونم مکتر میشم 4 6 گفت گفته دوا 4 6 5 7 متر سیگما پوی سیگما پوی خبر بلند نه تا حاج اکبر اکجونی من پرابلم نه تو اکجون بازار اکجون تمام تمام شد نه توی من
خدا و شکر الله حاجی اکبر علی باشی در برادر 21 20 21 همه بازی یک که 4 هر چه اکر که انوش مترو یک جان اکا آش چهارد نو مثلا دکیچ کرنه و درو بیمانی میشه اکای حاجی اکبر بعد راست خطوط و پدر کرده شد حاجی اکبر اکجان 100 روبل اینا میخدم اکجان رو شکی جان شد بره میرم اکجان در باشی سربلندی تا اکجان من در دونه حاجی اکبر با موخه خور میگیم 21 11 10 11 10 32 21 سیوده اکرانش رو شد حاجی اکبر اکجان پس پفتو اکای حاجی اکبر پس پفتو اکای حاجی اکبر یک سخنو چک برادر جان اکای حاجی اکبر اکجان یه اتفت میدادیم اون برادری جون میرفتیم دلشی بس بس تمام چند؟ چند کنم سه زدم سه درگه زنده باشه کنیم سلامتی تو باش حاجی یه گپ چپا هم خوی و ویا خمه که می رخته که باشی ده سلامتی کدام شد چه پچکه شد که بلند ترنی گیتا وزو تشده که تا وقتی اصابی گوب فرامانی سر بود نستوی نخید بلند آمد بدونه توبه کرد کو بیسته بس را بیشتیست من وایرون شدم مقصد چی کردن نیستی بگو برادر جون همین که هسته نه جا عصبی میکنی من جاشم دیدم که چند اومد؟ همه دیدی که خیلیش کو من بپرم میرم نه اولش دم میکنه من خاله ما شکر چقدر یکی که داروینش بلا درش کافه درش تاگه چند اینجا دارم میگم شکر قدم من تپ کزنیم نه کوره من دارم نه تو میگه واری ده ولی نه پخش قف سیبیاز میخوام میگم
نمیشه چند نمیشه نگوله بیادی پیدرازه خیلی آب بیارم نشم و نصش رو ای نه دستم فهم بیارم آمده که بیان نسترن گیتار زوده یک kadar دیگه بالدو قسم مثلا تب çıkıyor نه دست من نمونم خوب را bakıyor تو سر اجده نکنی hiç hırsan nefina کی؟ yavur شهر